السلام علیکم سنگت، میں وداں ناچیز محمد کامران، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ دامان کیراں۔ سنگت، اڄ ساݙی تریشہ ہے تے اڄ دا ماحول تہاکوں فل انجوائے کرائیندے۔ جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے شیئر ضرور کریسو۔ اڄ دی مزیدار ویڈیو تہاکوں پیش کریں۔ ماشاءاللہ سنگت، سویرے سویرے the time ہے تے ݙینہہ نکلدا پئے۔ تے اساں پہنچے پئے انشاءاللہ اپݨی زمین تے۔ تاں اے ماحول ہنے دیہات دا، زمیناں ہن جیڑھیاں کہ بنجر پئین تھیاں۔ سنگت، اے جیڑھا تورا سارا پئے، اے بارش والے پاݨی نال تھیا، اے نوز والا پاݨی کوں نہیں لڳا، اے بارش والے پاݨی نال تھیا۔ تے سنگت، اے پراݨے دور دا چھڄلا پیا نے تھیا، ترینگا لایا پئے، تھال ہی پئین، تے ہر چیز ریڈی تھئی پئی ہے۔ اے کونی نے جیڑھا کہ تساں ݙیکھدے پئے ہوسو، تاں پراݨے دور وچ جیڑھے کون کٹیندے ہن، مطلب کون ڳہیندے ہن، اوندے تے مال ݙنگر چڑھیندے ہن، تے وت اوندے بعد ݙنڈے جیڑھے ہن، انہاں نال کٹیندے ہن۔ اے سسٹم کریندے ہن۔ ہݨ تاں جدید دور ہے، تے تریشہ دا دور آ ڳئے، ہݨ تریشہ لیندے پئے اساں۔ ماشاءاللہ سنگت، شافٹ جیڑھی ہے تاں او ٹریکٹر نال فٹ کریندے پئے ہیں، تے وت انشاءاللہ بسم اللہ کریندے ہیں، ایکوں چلیندے ہیں۔ اڄ دا ماحول جیڑھا ہے فل دیسی دیہاتی دامانی ماحول ہے۔ تے ٻہوں انٹرسٹڈ مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تساں ساݙی ویڈیو کوں فل واچ کرݨا ہے۔ جیڑھے دوست ساݙے پیج نویں، ساݙے پیج کوں لائک فالو ضرور کریسو۔ سنگت، ملنگ دی آوݨی ݙیکھو، آندا پیا نے، واہ جی واہ۔ ملنگ پہنچیا ساݙے نال۔ پہنچا ملنگ۔ سنگت، ملنگ ہی خوبصورت جیہاں ڈیک چائی ودے تے ریکارڈ دا گانے دا آواز ہی فل چھوڑی ودا نے۔ ماشاءاللہ سنگت، تریشہ جیڑھی ہے تاں سٹارٹ تھی ڳئی، چل ڳئی ہے۔ تاں پہلے والا جیڑھا گند کجا ہے، او نکلدا پئے، تساں ݙیکھدے پئے سو، کل مٹی مٹی ہے، مٹی نکلدی پئی ہے۔ پہلے جیڑھی وچ کھڑی ہے، پراݨا مال کھڑا ہے، کیونکہ ہݨ چلیندے پئے تاں بسم اللہ کر چھوڑی سے۔ تاں ہݨ سنگت شروع پئے تورے کوں۔ اگر سنگت پہلے دور والیاں سختیاں کوں ݙٹھا ونڄے تاں ہݨ تقریباً ادھے گھنٹے دے وچ اے جیڑھا سارا کون پیا ہے، اے نکل ویسی، سارا کم جیڑھا تھی ویسی، اچھا ہی تھی ویسی، ڳٹواں گھتیج ویسی، سارا سسٹم اوکے تھی ویسی، تاں ریڈی تھی کے ساکوں مل ویسی۔ تاں کتنیاں سہولیات نکل آئن، تاں اساں حیران تھیندے ہیں کہ اساں آہدے ہیں ہݨ ہی اساں اوکھے ہیں، پہلے دور کوں ݙٹھا ونڄے تاں ماشاءاللہ سنگت ان چیک کرو، تورے دا ان چیک کرو، اے ان ہی نے تورے دا۔ تے اس واری اوسطاں ماشاءاللہ چنڳی ہن، اچھی ہن۔ تے سنگت، تساں کمنٹس دے وچ ضرور ݙسیسو کہ تہاݙے تورے کپیندے پئن یا نی کپیندے پئے، تریشلاں شروع تھین یا نی تھیاں، کے صورت حال ہے؟ تاں ساݙو اے پڑ لڳا پئے نے، تریشلاں شروع تھی ڳئن تورے دیاں۔ تے تورے دے بعد انشاءاللہ کݨکاں یا عنقریب عید دے بعد کݨکاں دے لوے شروع تھی ویسن۔ ماشاءاللہ سنگت، تورے کوں مکا چھوڑا سے، بس تل جیڑھا ہیٹھ والا اے پئے تھیا، ایندی ٻہاری ݙیندے پئے ہیں، ایکوں ملیندے ہیں تے اکا ہر چیز فائنل تھی ڳئی ہے۔ ماشاءاللہ سنگت، اے تھئے نے ساݙا تورا جیڑھا پیا اتھے سامݨے۔ اے سنگت تورے دی پلاٹی پئی نے، بھوں دی کر اے وی وکدی ہے۔ تاں ہݨ سنگت اساں ویندے پئے انشاءاللہ گھر دو، ݙیسو چا اجازت، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔